السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ايران سان ڳالهين جي بحالي لاء پنج نوان شرط رکي ڇڏيا، آمريڪا پاران ايران کي جنگ جي نقصان جو معاوضو ڏيڻ کان انڪار، ايران جي منجمند ٿيل اثاثن مان رڳو 25% بحال ڪرڻ جو به شرط، 4 ڪلوگرام رچايل يورينيم آمريڪا حوالي ڪرڻ جو مطالبو، ايران کي رڳو هڪ ايٽمي مرڪز بحال رکڻ جو به مطالبو، آمريڪا جنگبندي کي ڳالهين سان مشروط ڪري ڇڏيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ايران جنگ جي حوالي مشاورت تيز ڪري ڇڏي، سي اين اين موجب ڊونلڊ ٽرمپ اسرائيلي وزيراعظم نيتن ياهو ۽ قومي سلامتي ٽيم جي اهم ميمبرن سان رابطو ڪري خيالن جي ڏي وٺ ڪئي. ٽرمپ چيو آهي ته هن هفتي قومي سلامتي جي ميمبرن جي گڏجاڻي ۾ امڪاني جنگ جي صورتحال لاء ٽارگيٽ طئي ڪيا ويندا. آمريڪي صدر چيو، وقت تيزي سان گذري رهيو آهي، ايران کي جلد فيصلو ڪرڻو پوندو، ايران فيصلو نه ڪيو ته وٽس ڪجهه به نه بچندو. ڏکڻ وزيرستان ۾ ڌماڪو، ٽي ڄڻا مارجي ويا، چار زخمي، وانا جي رستم بازار ڀرسان ڌماڪي سبب احمد زئي وزير قبيلي جي سربراهه سميت ٽي ڄڻا مارجي ويا. ڊي پي او جو چوڻ آهي ته احمد زئي وزير قبيلي جي سربراهه جي گاڏي کي نشانو بڻايو ويو، مارجي ويلن ۾ احمد زئي وزير قبيلي جو سربراهه به شامل. منشيات ڊيلر انمول عرف پنڪي کي ڪراچي جي عدالت ۾ پيش ڪيو ويو، رمانڊ واري درخواست تي فيصلو محفوظ، بغدادي ٿاڻي تي داخل ڪيس ۾ پنڪي کي دهشتگردي جي خاتمي واري عدالت ۾ پيش ڪيو ويو، پنڪيء پاران عدالت آڏو جاچ دوران تشدد جون شڪايتون، پنڪيء جو چوڻ آهي ته هڪ نه پر ڪيترن کي جاچ آفيسرن تشدد جو نشانو بڻايو آهي، عدالت پنڪيء جي رمانڊ واري درخواست تي فيصلو محفوظ ڪري ڇڏيو، پوليس پنڪيء کي وٺي رواني. راڌڻ ڀرسان جوابدارن مبينا ڪارنهن الزام هيٺ نوجوان ناري کي قتل ڪري ڇڏيو، شاهه پنجو ٿاڻي جي حد ڳوٺ ناري ۾. مبينا ڪارنهن الزام هيٺ 20 سالا سومل چانڊيو کي گهر اندر گوليون هڻي قتل ڪيو ويو. پوليس جو چوڻ آهي ته شروعات جاچ مطابق ناري کي ڪارنهن الزام هيٺ قتل ڪيو ويو آهي، وڌيڪ جاچ جاري آهي. واري ڀرسان چانڊيا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، عورت ۽ ڳوٺ جو چڱو مڙس قتل، هڪ زخمي. لاڙڪاڻي روڊ تي هٿياربندن پٽ سان گڏ ويندڙ ڳوٺ جي چڱي مڙس شاهن چانڊيو کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، چڱي مڙس جي قتل کانپوء هٿياربندن ڳوٺ غازي خان مرکنڊ ۾ عورت ڀنڀي کي فائرنگ ڪري قتل ڪري ڇڏيو، اختيارڪار خاتون زخمي، ٻن ڄڻن جي قتل بعد ڌريون مورچا بند. قاضي احمد ويجهو ويمل اسپتال ويندڙ عورت ٻار سميت فوت، ڳوٺ سلطان زرداري واسڻ 35 سالا سارا زرداري ويمل اسپتال وڃي رهي هئي ته رستي ۾ ئي فوت ٿي وئي، عورت جي مڙس امام بخش زرداري جو چوڻ آهي ته ڳوٺ کي روڊ جي سهولت نه هجڻ ڪري وقت سر اسپتال نه پهچي سگهياسين، جنهن ڪري سندس گهر واري ٻار سميت رستي ۾ ئي فوت ٿي وئي آهي. ڍورو نارو ويجهو موٽرسائيڪل جي چين ۾ ڪپڙو ڦاسڻ سبب عورت فوت، سندس مڙس ۽ پٽ زخمي، باء پاس وٽ موٽر سائيڪل ۾ ڪپڙو ڦاسڻ سبب عورت ميران روڊ تي ڪري پئي، پويان ايندڙ ٽريڪٽر هيٺان اچي چيڀاٽجي فوت، حادثي ۾ عورت جو مڙس ۽ پٽ زخمي ٿي پيا، ڳڻتي جوڳي حالت ۾ حيدرآباد اسپتال منتقل. ڪراچي ڀرسان تيز رفتار ڊمپر پوليس موبائل مٿان چڙهي ويو، ٻه اهلڪار شهيد، ايم نائن موٽر وي تي حيدرآباد کان ڪراچي ويندڙ تيز رفتار ڊمپر روڊ تي بيٺل پوليس موبائل سان ٽڪرائجي ويو، حادثي ۾ سب انسپيڪٽر ۽ پوليس اهلڪار ٿڏي تي ئي فوت ٿي ويا، پوليس ڊمپر ڊرائيور کي گرفتار ڪري ورتو. ڪوٽڏيجي ڀرسان ڦر دوران مزاحمت تي نوجوان قتل، وارثن پاران قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، مصري شاهه اسٽاپ وٽ ڦر دوران مزاحمت تي هٿياربندن نوجوان غلام مصطفيٰ بگٽي کي قتل ڪري ڇڏيو، وارثن جو لاش رکي قومي شاهراهه تي ڌرڻو، گاڏين جون قطارون لڳي ويون.